وتی جنین ءِ گنوک کنگ نوکیں ہنرے نہ ایں پل۔ وتی جنین ءِ گنوک کنگ نوکیں ہنرے نہ ایں پل۔ اگاں تو تریا گنوک بہ کن ئے، گڑا من مناں۔ السلام علیکم گلیں چاروکاں، من شمئے کستر عارف بلوچ، شما چارگ ءَ بلوچ آفیشل یوٹیوب چینل ءَ۔ انچوش کہ شما سرپد ئے کہ ما ایشی ءَ چہ ساری یک جارے جتگ ءَ کہ ما وتی بلوچ ازمکار، وتی بلوچ آرٹسٹاں کہ آیاں نوک سوشل میڈیا توکا قدم ایر کتا تو ما آیاں دیما کاریں۔ تو مرچی مارا انچیں آرٹسٹے گوں کہ آ یک یوٹیوبرے بی، یک سنگرے بی، تو رئیں آئی ءِ ملاقات ءَ، آئی ءَ چیزے جست ءُ پرس کنیں ءُ آئی ءِ بارہ ءَ شمارا چیزے انفارمیشن دیں۔ تو وش اتک گوشیں وحید جان ترا وتی شو ءِ توکا۔ سجناں چہ پیسر تو وتی تعارف ءَ بکن، وتی پجار ءَ بکن کہ تو کئے، چہ کجا تعلق دارے۔ وژنام بات ئے عارف جان۔ او منی پجار اے وڑا انت کہ منی نام عرفان انت او منی کماش ءِ نام عبدالوحید انت۔ او من چہ بن اصل ءَ دشت بلنگور ءَ یک بازارے است انت کہ شیانی گوارا گوشنتی، من ہمودئیگاں۔ او انی تقریباً مارا 3-4 سال بیت کہ ما آودا چہ دشت ءَ چہ لڈتا ءُ اتکیں گوادر ءَ۔ او انی فی الحال ما گوادر ءَ رہائش کنگا ایں۔ و تو مئے گلیں چاروکاں گوشت کت کنے کہ تئی تعلیم چکس انت، تو چکسا ونتا یا کہ تنیگا تک چنچکا وانگ ئے؟ من وتی استی کہ شروعاتی وانگ چہ ہمودا بلنگورا یک اسکولے استیں گوشنتے، اسکولے بیتا، مئے سرکاری اسکول بیتا، گوشنتے گورنمنٹ پرائمری اسکول اور دلسر۔ من چہ ہمودا وتی شروعاتی وانگ ونتا تاکہ 5 کلاس من ہمودا بلا ونتا۔ و پدا 5 کلاس وانگا چہ پد گڑا مئے پدا مردماں ہمش دشتا چہ لڈت و اتکاں گوادرا، گڑا من ہم اودا وانگ یل دات و اتکاں ہمدا۔ و انی ما ادا گوادرا آکسفورڈ انگلش اسکول گوادرا وانگایاں، 7 کلاس وانگایاں ادا۔ تو ماشاءاللہ باز یک وشیں شاعری ئے، باز مزاحیہ شعر جنئے، باز فنی شعر تو جنئے۔ تو مارا بگوش کہ اے شعراں کہ تو جنگئے، اے تو وت پر بستگاں، وت جنئے تے یا کہ دگہ شاعرانی شعراں تو ایز اے گشندہ آیاں گوشئے؟ او اے شعر استاں کہ اے شعر اصل ءَ منی وتی آناں۔ اے شعر ءَ ما وت بنداں او گوشان ءَ وتی سنگتانی دیوانانی توکا من جتگاں، اولی سرا ہما ٹیم ءَ کہ من بلا بیتگاں۔ او آ دور ءَ ما بلا بیتگاں، اے شعر من جتگاں سنگتانی دیوان ءَ، و انی ہم یک دیوانے چیزے بی منا سنگت براں، ما اودا گوشان ءَ، مردماں منا سنگتاں باز دوست داشتہ، من باز دوست داراں، باز منتواراں آیانی مہرانی۔ اگاں ما شاعری ءِ حوالہ ءَ بچاریں تو ماشاءاللہ سک باز وشیں شعر بھی بستہ، وشیں شعر بھی گوشتہ۔ و تو مارا گوشت کنے کہ بلوچ میوزک ءِ تہا تئی فیورٹ یعنی کہ تئی شرتریں شاعر کئے و تئی شرتریں گلکار کئے، کجام گلکار ءِ گانا ترا دوست باں و کجام یہ کرا اگاں ترا موقع بھی ملی تو گانا بجنے تو گڑا کجام سنگر ءِ کرا گانا جنے؟ او اگاں بلوچی فیورٹ شاعر و اگاں فیورٹ سنگر ءِ گپ بہ بی، گلکار ءِ جست بہ بی کہ بلوچی منی فیورٹ شاعر و فیورٹ گلکار کجام؟ گڑا چونکہ شاعر ءِ دنیا ءِ توکا منا باز سجہیں بلوچی شاعر دوست باں و میوزک دنیا ءِ توکا منا سجہیں وتی ہمے کہ سنگر کہ ہستاں مارا درست دوست باں۔ بلے اگاں من کسے ءَ چہ، کسے منا دوست بی اگاں شاعر ءِ لحاظ ءَ اولی مردم وشی کہ منی وتی استاد سر شامل دیدگیں۔ او اگاں دومی یک کہ کس منا دوست بی گڑا واجہ استاد منیر مومن ءَ اوں ما شاعراں چہ باز متاثر آں و آئی ءِ شاعرانی زیبائی ءَ من باز مزنیں دیوانی آں۔ اور دومی اگاں گلکار ءِ حساب ءَ گپ بی، ہمے سنگر ءِ حساب ءَ گپ بی گڑا آیانی توکا استاد عارف بلوچ اور دگہ منی یک وتی پرسنل یک کسانیں یک شوقے منی دلا انت کہ ما یک ٹیمے ہرچ وڑا استاد کامران داد گوں ما یک گانائے بجناں، منی وتی دل ءِ پرسنلی یک ارمانے، او من استاد کامران داد ءِ ہم یک بلاہیں دوستداروکے آں۔ تو مئے گلیں چاروکاں گوشت کت کنے کہ تو یوٹیوب ءِ توکا چون اتکگے؟ و تو وہدے یوٹیوب ءِ توکا اتکگے گڑا ترا فیملی ءِ توکا پتا یا کہ براتا یا کہ فیملی ءِ توکا دگہ مردمی ءَ چو منع نہ کتا کہ عرفان تو یوٹیوب ءِ توکا میا، تو چوشیں شعر جنے مردم ترا ہراب گوشاں یا چو، یعنی کہ ترا لوگ ءِ توکا کسا چو منع نہ کتا؟ اصل ءَ گپ چو اے وڑ انت کہ ما وہدے کہ اولی سرا یوٹیوب ءَ کہ اتکگاں، گڑا منی چو بی ما پیسرا گوشت کہ منی سنگتانی وتی ارمان بوتگ کہ عرفان یوٹیوب ءَ بیا، ما آئی ویڈیو بچاریں، شیئر بکنیں، دیما برو۔ گڑا ہمے حساب ءَ ما کہ اولی سرا یوٹیوب ءَ کہ اتکگاں ویڈیو بنائینتا، گڑا منا چو لوگ مردماں گو کہ بھئی چونیں چیزے تو چو کنگا ئے، بارے چو مکن۔ گڑا ما آ شریں وڑیا اے چیز بارے سمجھائینتا کہ یوٹیوب یک انچیں پلیٹ فارم ہے کہ اودا ہرچ مردم ءَ اگاں شری سرا محنت بکن، شری سرا وتی ٹیلنٹ ءَ پیش بداری، گڑا الم آئی ءَ مہر رسیت و آئی ءَ وتی ہمے ٹیلنٹ ءِ برورد است کہ شریں وڑیا سر باں۔ خاص کر مئے وڑیں ما غریبیں قومے، مئے تو کسے آ آٹیگ مان نیست کہ ما یک دما چہ دیما برویں۔ ظاہر انت کہ یک چیزے دیما برگ ءِ واسطہ ترا محنت کنگ لوٹی، ترا وہد دئیگ لوٹی۔ ہمے واسطہ ما کہ یوٹیوب ءَ اتکاں، گڑا منی یوٹیوب چینل ءِ چو کامیاب بیگ ءِ توکا منی وتی لوگ مردمانی منی ملائیں سپورٹے گون بیتا منا، اور منی وتی سنگتانی کہ آیاں منا چارتا، لائک کتا اور دیما شیئر کتا اور انگتا آ من دیما شیئر کنگا آیاں، ما آیانی مہرانی وامداراں۔ تو گلیں چاروکاں، اش ات عرفان وحید کہ یک گشندہ و یک شاعر و یک یوٹیوبرے بی۔ عرفان وحید ءِ یوٹیوب چینل است کہ عرفان وحید آفیشل ءِ نام ءَ مشہور انت۔ آ وتی یوٹیوب چینل ءِ توکا وتی گوشتگیں شعراں گوشیت، یک مزاحیہ اندازے ءَ شعر جنت و آئی ءِ یک شعرے مئے ویڈیو ءِ آخرا ہم لگیت۔ تو شعر شمارا دوست بیت تو الم برت عرفان وحید آفیشل یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنیت و آئی ءِ ویڈیو ءَ بچارت و شیئر بکنیت۔ گڑا عرفان وحید ءِ یوٹیوب چینل ءِ لنک مئے ویڈیو ءِ ڈسکرپشن ءَ ایر انت، الم برت چیک بکنے بچارتی۔ تو عرفان وحید ءِ اے شعر ءَ چارگا بئے۔ یک بلوچی غزلے، شمئے منتوار باں کہ سرجمی ءَ گوشدارتے۔ ندر پہ استاد اکرم اسلم ءِ نام ءَ و استاد اکرم اسلم ءِ منت ءَ چہ کہ اے چاریں میشاں دو گوک بکنے گڑا من مناں۔ اے چاریں میشاں دو گوک بکنے گڑا من مناں۔ منی وڑا تو مشوک بکنے گڑا من مناں۔ اے چاریں میشاں دو گوک بکنے گڑا من مناں۔ منی وڑا تو مشوک بکنے گڑا من مناں۔ ادا کہ شنگ بیتہ گپڑے گیس و جان تو ہمدا۔ ادا کہ شنگ بیتہ گپڑے گیس و جان تو ہمدا۔ بنند سوچگی روک بکنے گڑا من مناں۔ شمئے وزیر و اے ملک ءِ مستر نیایاں سمجھا۔ شمئے وزیر و اے ملک ءِ مستر نیایاں سمجھا۔ منا تو ملک ءِ سروک بکنے گڑا من مناں۔ وتی جنین ءِ گنوک کنگ نوکیں ہنرے نئیں پل۔ وتی جنین ءِ گنوک کنگ نوکیں ہنرے نئیں پل۔ اگاں تو تریا گنوک بکنے گڑا من مناں۔ و بلائیں پنکائی جوڑ بئے مائیکل جیکسن ءِ تو۔ بلائیں پنکائی جوڑ بئے مائیکل جیکسن ءِ تو۔ وتارا تو للروک بکنے گڑا من مناں۔ بچار گوں سجیں لویگ ءِ گوشتاں چتو ما کشیں۔ بچار گوں سجیں لویگ ءِ گوشتاں چتو ما کشیں۔ منا گوں بٹگراد ءَ ایوک بکنے گڑا من مناں۔ وتی تو مترا مدام شودے گوشے بچارے کہ پورا نوکیں۔ وتی تو مترا مدام شودے گوشے بچارے کہ پورا نوکیں۔ مئے بلکا کوہنیں نوک بکنے گڑا من مناں۔ گنوک ءِ عشقا پلانی ءِ تو اگاں پلانی پتا بگندے۔ گوشدار، گنوک ءِ عشقا پلانی ءِ تو اگاں پلانی پتا بگندے، ہراب بہ بی دل تو کوک بکنے گڑا من مناں۔ اے چاریں میشاں دو گوک بکنے گڑا من مناں۔ منی وڑا تو مشوک بکنے گڑا من مناں۔ منتوار۔